دا تبلیغ دا جات مادرائے روانا زوب مونگ مرکز توائے زما خوگرور جانا اے زوب مونگ مرکز توائے زما خوگرور جانا ڈیرہ بہترین دا تبلیغ دا غلار دا کبھی تخکر وکڑا ورور مسلمانا کبھی تخکر وکڑا ورور مسلمانا او کزان جوڑا ویت پنگر زکی خا انسانا کزان جو لویت پنگر زکی خا انسانا دا تبلیغ دا اجتماع درا روانا دا تبلیغ دا اجتماع درا روانا زوبا مونگ مرکز توازا مخوگرور جانا زوبا مونگ مرکز توازا مخوگرور جانا دا تبلیغ دا اجتماع درا روانا دا تبلیغ دا اجتماع درا روانا پکی ہمیشہ دعوت دا اللہ وی ہم پکی خوگی حباری دا رسول اللہ وی ہم پکی خوگی خبری دا رسول اللہ وی ہر سنا بربشت اور انسانا ہر سنا خبر بشتا اور انسانا زوب مونگ مرکز توا زما خوگرور جانا اے زوب مونگ مرکز توا زما خوگرور جانا بلال با جوڑ وایما زوب منگ ٹولا ہورتا رائیون مرکز دزڑا اے دزلا ٹکورتا رائیون مرکز دزڑا اے دزلا ٹکورتا دی خواگا خواگا دا غاٹول مشرانا دی خواگا خواگا دا غاٹول مشرانا زوب مونگ مرکز توا زما خوگرور جانا اے زوب مونگ مرکز توا زما خوگرور جانا